xam magge fi ñoom ta sannama mu dal di yéeg ixdal aakaami kenn ci janji tund yu ndaw yi summa tanaxnaxa gannaaw ga muxaddamiku mustaftixan lilkalaami di ubbiku wax ji di commencé wax wa qaala mu ni yaa macchara alxujjaaj yéen mbooloom ajkat yi annaasi liina ña di way gaaw min alfijaaji jóge ci mbedd yi yam u fajjin mooy yoon wu rëy tariqu fi ljabal ataaqiloona ndax yéen a ngi xelu maatuwaajihoona li ngeen jàkkaar lool wa ilaa man ndax yéen a ngi xelu ilaa man jëm ci kan ta tawajjahoona ngeen jublu am tadroona wala da ngeen xam alaa man ci kan taqdamoona ngeen di ñëw wa alaa ma ak ci kaw lan tuqdimoona ngeen di bëgg a suubu ataxaaloona ndax da ngeen defe ni ann alxajja ni ki aj huwa moom ixtiyaaru rawaaxili mooy tànn say warukaay yu baax rek wa qatu lmaraaxili ak dog siifo yi distance yi nekk diggante place ak place wa ittixaasu lmaxaamili ak wut ay maxaamil maanaam ay teg yu ànd ak tànt comme hawdëj wa iqaaru zawaamili ak diisal dénga gëléem yi zawaamil mooy gëléem yi nga xam ne dañ koy sëf ata am tagu noona wala da ngeen defe ni ànn nusuka ni ki jaamu huwa moom nadwul ardaani mooy ñori sa loxi mbubb ni soo xam nga ni soo armalee mbubb mu defi loxo yooyu dootoo ko sol mun da ngeen defe ni jaamu yàlla mooy ñori sa loxoy mbubb rek wa indaaul abdaani ak wamal yaram yi rek wa mufaaraqatul wildaani ak taqlikoog doom yi rek da ngeen defe looloy jaamu wa tanaa'i ak sore anil buldaani walis dëkk yi ngeen dëkkoon rek da ngeen defe looloy jaamu kàlla déedéet wallahi bal déet huwa moom nusub moo di ijtinaabul xatiyati wattandiku ñaawteef qabla ijtilaabil matiyati la jëkk bijji say gëléem la jëkk andi gëléem qabla ijtilaabil la jëkk ba nga jëlat sa gëléem wa ixlaasu niyati wa ixlaasu niyati nusuk mooy sellal yéene fi qasdi tilkal baniyati ci jublu gi ngay jublu booba tabax kaaba ga wa imxaadu taaati mooy sellal sa topp yàlla inda wujdaani listitaaati fa nga amee ak man-man wa islaaxu lmuaamalaati mooy defar say jëf laante ba mu baax amaama icmaali lyacmalaati la jëkk sa doxloo say gëléem yacmalaat mooy naaqa yi ñuy war bu doon góor yacmal la ñuy wax bu dee jigéen yacmalatul cosaanu baat bi ña ngi ko xare woon ci amal su ko defee nag yacmal feelu mu maanaam feelu mu daare mu ñu soppi lisim def ko turu naaqa gu góor ndax dañ koy lëggéeyloo ci dox bi bu dee jigéen ñu ni yacmalatul fa wallazi giññaaj ki nga xam charaa mooy yoonal manasika manasik yi maanaam jaam jëfi aj yi mooy manasik moo ko yoonal li naasi ki ñeel aji jaamu yàlla wa arshada te mu gindee asaalika kay soobu fi leyli lxaalik ci guddi gu ñuul kukk li ma giñ mooy maa yunqii du man setal liqtisaalu bizanub sangoo baat zanub mooy siwa bu fees ak ndox baag bu fees ak ndox mooy zanub dégg nga am na ñu ni mooy bu ngande ba mu ni nee na sangoo zanub du setal mina linximaasi ci ak nuur fi zunub ci bakkaar zanub ak zunub wala taadilu du yam taariyatu lajsaami rafleel yaram gi kuy armal di def du yam ak bi taabiyati l ajraami ci yanu gu nit yanu ay bakkaar ay foon wala tuxni du doy libsatu l ixraami càngaa yinu xarmal wowu du doy anil mutalabisi du jariñ anil mutalabisi walis ki làmboo bil xaraami ci def lu xaraam wala yanfau du jëriñ litibaau bokk képp ci sa poqtaan bil isaari ci sa isaar ni ki aji aj di def litibaau mooy doxal sér bi ci mbagam mi gàll ko ci loxo bi yam gayu boobule nee na du jëriñ maa litidaai ànd ak yanu bil awsaari ci ay bàkkaar wala yu di du jëriñ taqarubu jaamoo yàlla bil xalqi ci wat maa taqallubi ànd ak wëlbatiku fi zulmi lxalq ci tooñ bindeef yi wala yarxadu du raxas tanassuku
jaamo bi taqsir ci jemp kawar yoy yep kuy adé koy dem néna du mëna raxas dara na tamassuki bi taqsir tilimu jafandu gi nga jafandiko ci gattañ lu ci jaamu yalla ak sax wartef tilim la jo xamni néna tamassuku bi taqsir kawar gogu du ko mëna sétal wala yas'adu du texé bi arafa ci arafa غير اهل المعرفه لودول نيغا خاني نيو بورومي خام ولا يذكر دو سل بالخيف تي خيف من البيال من بوب موقف الحاج خيف خيف مانام موي بلا بيال منن دال نينا دو فا سل من يرغب كوي خيمم في الحيف تي جنگ دي توجا كا جنگ نينا كوكو دو سلتي من ولا يشهد دو سيده المقام مقام ابراهيم الا من استقام لدول كجوب ولا يحظى دو غن بقبول الحجه تي نانغو اج من زاخ كاي جنگ ان المحجه ولسيون دغ فرحم الله يالنا يالا يرم امرا واي جو خامني صفا سيلنا قبل مسعاه لجك لغم الى الصفا جمسك وورد مرد شريعه الرضا ما نام يونو نغرم دنگ شريعه الرضا ما نام يونو نغرم ما نانو كايو نغرم دا مورد مودون يونو دوخ شريعه موي فيني دوجي تي دخي بونتو دخ بي ني دوجي مودون شريعه تبيكاي نانا مفخبا جار تي يونو نغرم دوغكايو نغرم قبل شروعه لجك صوبهم على الاضاء تي زمزم اضاء مودون جامو اضاءتي مودون دقي دقان يو داو يوي واي ماغي سي جوبلو تينو شمسم داخ بو فا ديمي ندخ ما دا فاي ديف اي دق دقان يو توت ونزع مفغو ان تلبيسه ولس لنتلم قبل نزع ملبوسه لجك بمسمه تشانغايام تي ارما وفاض مباوان بمعروفه تي يوم ديكو سوتي دي جوخه لو بار قبل الافاضه لجيك بموي اندك مبولوما سومبخ لودي دوخ من تعريفه جوغي تي تخاواي عرفام افاضه فاذا افضت من عرفات افاضه موي ببندو غي نيت ني اندندو جوغي عرفه لولو موي افاضه ثم رفع توب مو ييكتي اخيرته باتم بصوت نك بات بو خاني اسمع من ديغلو اسما ني تخ ني صح وكاد جيغينا موم بات با يزعزع دي جو دي ينجل الجبال مونتاني الشم يتخي يكوي وان شد مرسد ويني ما الحج سيرك تاويبا وادلاجا ولا اعتيامك اجمالا واحداجا الحج ان تقصد البيت الحرام على تجريدك الحج لا تقضي به حاجه ما الحج نينا اجدون سيرك صدخ بيغي دوخ تاويبا تي يندو دوخ وادلاجا اك رانان فناني دوخ ولا اعتيامك دجيغن ستان غوتان اجمالن اي گليم يغور احداجن اكي تك الحج اجدغ ان تقصد البيت الحرام موينغا جوبلو نيغو يالا با الا تجري ديك سي سويتال الحج كيب لا تقضي دجيغني مانا دو فاج بي تي موم اجن اي اجو مانا بول جوغ غير فاج اي اجو دون جند مارسانديس بوملا تاخا اجي نينا نغا ديم تج الا تجري ديك الحج غير saber ak kesse bagn ko bolek dara do ci faj ay aaju lolou nak bi maana aj gu mat moy gi nga xani yalla rek la taxa jogok aj waye aj go xani beug jeundi or ak marchandise yo jaay ci pis mo la taxa yok aji gogu aj du yam ak aj gi nga xani ludul musukam taxu ko jog وتمتطي كاهل الإنصاف متخذا ردع الهوى هاديا والحق منهاجا وأن تواسي ما أوتيت مقدرة من مد كفا إلى جدواك محتاجا أجدال موي وتمتطي تنغور كاهل الإنصاف سجغنو ماندوتي متخذا نغيدف ردع الهوى جاجي نغيجاجي سبانيح نغدفكو هاديا مويلو لي جندي والحق دق نغدفكو منهاجا مويون بنغيجار wa an tuwasiya ak ngay dimbalé ci alal ma outita fi ñangi lay jox maqduratan ak katanu man koy dimbali nga an tuwasiya nga dimbali man madaka talal ka fantin
محتاجاً دي آجو إلى جدواك تسمي نغا دمليكم ما أوتيت مقدرة فيك نينجي لي جوخ كاتانو من مني فهذه دال إن حوتها حجة كملت وإن خل القج وإن خل الحج منها كان إخداجا هذه يما فهذه يلي إن حوتها حجة سكو أمي كم لن كوي تاني على الكم تلايا لنغا من لول يوخ مواسك وأن تواسي أنغي دملي من مدكت على الكفن تيق محتاجا دون كو آجو إلى جدواك تسمي غادي كو دملي ما أوتي تمقدرة فيك نيانجي لا جوخ أب من كاتن غاي ديف لول هذه إن حوتها حجة كملت وإن خل الحج منها كان إخداجا فهذه لين وقت أي جف أي ملو إن حوتها حجة سكو أج أمي كملت ممتس وإن خل الحج منها سفك أج أج نقويت نتي يو أمكو كان منك إخداجا دي أج مانك إخداج تشسان موي ناقي جور دوم جوخاني تشريا مانكنا لولو موي إخداج دي جنان أخدجت الناقة إخداجا وخادجة خدجا موي دكو جورت وقت جور وجوتل سوفيكون بند با متنا صح واي وير ووم وارونو جور أغو شي جود لولو موي خدجة أخدجة موي أندنا دوم جا فك تشريا متل سوفيكيني صح وقت و متنا فكي وير يجيار متنا موم لغليم دي أم أخدجة أخدجة كون إخداج موي مانكيل جم حسب المرائين غبنا أنهم غرسوا وما جنوا ولقوا كدا وإزعاجا وأنهم حرموا أجرا ومحمدة وألحموا عرضهم من عاب أو هاجا حسب المرائين لدينين جستل غبنا تكتر موي أنهم سينو نك غرسوا جنبتون وما جنوا توتون لو لدينا لين تكتر كونهم غرسوا وما جنوا انهم موي خبر موي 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 خبر حسب المرائين اللي اجي دوي ني نجفتال موي غبنن سي بير موي انهم غرسوا وما جنوا الغبن موي نخ نيت سي جاي بيرتال كو ولا قوت ني داجي كدان تيونو و ازعاجن اك ييغل كير كير فني ني جيم فا ازعاج ازعاج موي ديبار فني nga dem fa lu nga def و انهم اك دوينا لين فرت ني نيوم حرموا خانيس نا لين اجران يول و محمده اك تانت ندرب و الحمو ليل نانيو عرضهم سين در من او هاجا ولا موي ما تقدمها فما ينهنه داعي الموت فاجا وخيي يوسف من بوكسي تبقي ساكل بما تبديه تي لغي فينال من قرب تي خيتي جامو يالا جامو قربا نغا تي ساك وجه المؤمن جم يالا اخلاصا لوجه الله دون ولا جن بير مو غادي دوغ كات وخ راجا نغاي ген كات ساي دوغ سا ген ياب نغا تي ساك جم يالا فليس تخفى عندك دون نبو خافية لأن لوي نبو دون نبو على الرحمن تي الله ما خم إن أخلص العبد سجاب بس يلا ليك تاعاتي تي توبي الله يميدف أو داجا ولا سيشنجو نجاجي تبير دينغ كم مداجات نفاق رك مينافق فين يلبو كتغ لام وبادر الموت نغا جيكانتيك دا بالحسنى تي جيف يو رافت يو قاني تقدمها دانكوي داوال داختي كات الحمد لله فما ينهنه ديفول فك داعي الموت اجي ووتاي دا ان فاجا سوبيت كين دوكو جاجي دا كين دوكو تري نيو وقنا التواضع خلقا لا تزايله انك الليالي ولو البسنك التاج وقنا التقوى التواضع اقوى يفلو
خلقان مو نيك سا جيكو جو خاني لا تزايله دو تقلكو مو لا تزايله دوكو تقل ليالي غدي ان كواليس لا دوكو ديليتيو جامونو دوكو دينديتيو ولو البسنك دونتي جامونو يي دافا لا سولال التاج مباخاني بور دوت دونتي جامونو يكتي لا غفالو بورو ريو بي نانا بومو تخ nga تقلكو سا تواب ولا تشم كل خال لا حبارقه ولو ترى آهتون السكب سجاجا ما كل داع بأهل أن يساخ له كم قد أصم بنعي بعض من ناجا ولا تشم بلسين كل خال لبل فين لو خان الله ملختنا فين بارقه أجملخم ولو ترى آدون تلول فين هتون السكب دي والج دي تقودوتي فجاجاً دي أبوالكت هتنا المطر موي دوتنا مانا تتابع متتابع القطر موي هتون السك غاني حتى تتتلي دي ستيغا دي ستوب تتر من هتنا المطر موي تتابع قطره دونان حتى تتمي كيرت ناتي حتى تتمي خانا دي ستيغا ما كل داع باهل ان يساخ له نانا دونول ني كيب كوي واتي يالونا ني ديكو دغلو ان يساخ له مانا ني ديكو دغلو خراو دونول كيب كوي واتي يالو ني دغلو كو دي ناخ قد اسما برنا بو تخلو بعض من ناجا ني وقتان دي واتي برنا لو مو تخلو نوب بنعين تي تاغ té tagge neexu la dégg maana xabar bu naqar rek la ci jublu xusoosu tagge dee sax taxu ko yoxu wa man labibu siwa man baata muqtanian bi bulgatin tudriju l ayama idraja ndax fa kullu kusrin ila kullin magabatuhu wa kullu naazin ila liinin wa inhaaja wa man labibu kenn du boroom xeet siwa man lu dul ka nga xam ne baata fanaana muqtanian di doyloo bi bulgatin ci lu ko mën a àggale ëllëg bulxatu ma yutaballaxu bihi ila waqtin axar loolu mooy bulxa dégg nga yasirun min alquut kafaaf lu doy tey rek nee na kenn du boroom xel lu dul koo xam ni doyloo na bulxa tudriju bulxa boo xam ni mën na taxañ la yaama bi si mën naa wiyal bi si idrajan ak taxañ lëf ci lu mu lekk ak lu mu sàngoo loo xam ne mën na koo jàllale bis yi rek nee na ka doyloo loolu kooka rek kay boroom xel ndaxte fa kullu kosrin lépp lu bare maxabatuhu mu jëm ilaa xullin jëm na ci doon lu néew rek fa kullu naasin képp kuy tëb di bajantu ilaa liinin ci nooyaay lay jëm wa in haaja doon te yëngatu na ab jamono waaye day mujj dal rek qaala rawi ki doon riwaaye ne falama alxaq qaxa ba mu ëmbalee oqmal afaami yi jaasiroon ci sunu fahmu yi ba mu ko ëmbalee bi sixrin kalaami njabaru waxam ja waxam ja rafet jay niroo ko sixr ju yéeme ja nee na istar waxtu laa daal di xeñtu riixa abi zayd wa maada daal di yëngutu joowu bi ak man lirtiyaaxu kontante ga ak cawarte ga ilayhi jëm ci moom yëngul na ma ay yamay din gu mu cig joowu wa maada bi dal may joow amaalani wala xarakani al irtiyaaxu cawar gama sawar jëm ci moom yëngal na ma ay yamay di waaye fa makastu ma sax xata stawaba ba mu matal nasta xikmatihi yulli gi mu doon yulli xam-xamu xikmaam boobu wanxadara te mu bartal min akamatihi jege ca tundam wa jànjam su ma daraftu ilayhi gannaaw ga ma temp jëm ci moom li ata safaxa ngir ma seetlu safaxaati muxayaahu ay boori kanamam astachifa ak ma wërliku bu baax jawhara xulaahu dëgg dëggi meloom fa isa huwa naana ndeke moom addaalatu mooy lu réer la allati li nga xam ne anshuduha maa ngi ko daan laajte wa naazimu lqalaa'idi mooy ki nose caqi alladi yi nga xam ne anshadaha sadd na ko wëy maanaa wëy yi la tudde ay qalaa'id fa aanaqtuhu ma daal di gàllonteeg moon loos inaaqa laami lil alif ni ak laam di gàllonteeg alif loos bu boo bindee laam alif dañuy gàllonte loos
ونزلته ما واتيكو منزلة البرء عند الدنف واتوا يور في رق رق بمو أمي كج أجي رق جي وير بيما دي وير دره مولم يو أمي قرار ويرتي أب قرار في أجي رق ما دفكونا ما واتيكو واتوا يور في كان خاني دفا رق لي وير دمي في مو وسألته ما سنتكو أن يلازمني متقوك من فاو فأبا مباي أو يزاملني ولا موي awan tek man war geleem gi de nga nu bok war mu togo de nga fana ba mu sore wa qala mun alaytu fi hajjati hadi an la ahtaqib wala a'taqib wala aktasib wala antasib wala artafiq wala urafiq wala uwafiq man yunafiq bok bu ne dama gi ñoon ci sama aj gi an la ahtaqiba ma baña togo war kom haqiba nek ci gannaaw ken togo wala a'taqiba duma wutonte nga war tund wacc jox ma ma war tund lo yeb dama giñoon duma ko def wala aktasiba duma ci fagu alal wala antasiba duma ci wax askan wama bop wala artafiqa duma ci dimandiku man ci sama bop wala urafiq duma ci andak ken wala uwafiq duma ci depp ak man yunafiq kuy nafa thumma dhahaba yuharwilu wa ghadarani walwil thumma dhahaba top mu dem yuharwilu di waxu wa ghadarani mu bayima walwilu mayyu فلم أزل دنيما أقريه ديكو طفل نظري سما خول وأود مي مبت لو يمشي سدون دوخ على ناظري كي سما بدي فما كوي جيسي حتى توقل بمدال ديك أحد الأطوات كان كي مونتاني خيري ووقف متخو للحاجي جنيال مبولومي أج متخو برنيوم بالمرفادي كي يونوا متخو ديلين سينو فلما شاهد بمجانو إيضاء الركبان غاو غاو غاوريني غاول في الكسبان تي بن با وقع مو دال دي دور البنانه بارام على البنانه تي بارام ما غاي تاج من دفع مو دال دي جيني يرشد دي سد وي ني ليس من زار راكبا الا ساع على القدم ما غاي تاج ديف دي جورو وي وو ليس من زار راكبا مثل ساع على القدم لا ولا خادم اطاعك عاص من الخدم كيف يا قوم يستوي سعي من بان ومن عدم سيقيم المفرطون غدا مأتم الندم ويقول الذي تقرب طوبى لمن خدم ويك يا نفس قدمي صالحا عند ذي القدم وازدري زخرف الحياة فوجدانه عدم واذكري مسرع الحمام إذا خطبه صدم واندبي فعلك القبيح وسحي له بدم وادبغيه بتوبة قبل أن يحلم الأدم فعسى الله أن يقيك سعير الذي احتدم يوم لا عسرة تقال ولا ينفع السدم مني ليس من زار راكبا دون الكسيارة جما كدوار مثل ساع ملني كي دخ على القدم كي دق ديت كوار كي أجم مو أب درجة كي دخ دي نخ يونان تبع عليه الصلاة والسلام أجو حجة الوداع دفور ناقام جني وخ قصوى لا دير ولا خادم دجيغيني سرغ بو خاني اتا اتوب نا نجاتي جيم كا انسين ملني ادي موي من القدم تي اي سرغ كيف يستوي نان لا يمي موس يا قوم يين غاني نان لا يمي سعي بانين لغيي كوي تبخ ومن هدم اك كاي ماب سين لغيي دنا يم فيقيم دنا تخوال المفرطون وي ساغان ني سي جامو يالا غدان الف دنا ني اورغانيسي ماتم الندم اب دجو بريتو ماتم موي مبولو مو جيجن مو داجالو دنگا تي نقر دنگا ويقول دي واخ الذي كان خان تقرب موم جيمون نا جيغي بروبم تي جامو يالا مو دانا ني توبا تخي لمن خدم نيل نك لغيالون بروم ويكي اسكي تي يو يا نفس يو بكن ندايسان يو قدمي جيتلل يا نفس يو بكن بي ويك قدمي جيتلل مانام جيتلل دوما جيس صالحا لباخ عند ذي القدم فيعلمي برومو جيك فخيل بدول فلباخ وزدري خيبل زخرف الحياة تارتاري ادناك اي خيولم فوجدانه اك امام ادم نياك لرك كو خامني لول رك غام امو وذكري فاتلك اليوم بكن مسرع الحمامي نرميل جدادي بنرميل بكان
إذا خطبه سفك بيروم مقراوما صدما فنقنا دلنا في كونك أتى بشدة واندبي ننجا جوي جيبل فعلك سجف القبيح جنياو ننكو جوي لومن وصحي صوت الله نيالكو بدا من ترنغوين بل صوت الرنغوين بل صوت الرنغوين يمتا ديدت صوت الرنغوين درت ودخت درت بلا بطن ناچ درت كي جوي داي فك مجيق دايو ودبغيه سبجل درو بتوبة كي توب قبل أن يحلم الأدم لجك بدر بدي يقو دنجا كوكو نك تلميح لنيال بيت بوخاني بن واي موكو وخون نابغة الزبياني دنجا توليد ابن عقبة مو بندون تي تن حيو ديغن تي علي ومعاوية بمدمي بب تن معاوية بند علي لاتر وتولك بغا سيت نمو ارانسيك موم وليد ابن عقبه نك ديكو خمال نيكو لولو وقت وا باسي نا جيرينيتول جيكي دي بند علي لاتر موم امول سولو ديف لودول جيرين لا مونان كو فانك والكتاب الى علي كدابغه وقد حلم الاديم مونيكو فانك يوم معاويه والكتاب اكثر بو يوني الى علي كدابغه ماغي ملني كوي سيباجي دار وقد حلم الاديم تفك دار ويقن بنو فديغ علي يقن بيغال جيكي ديكو بند ليتر اي واي شيطان يق كتيله ادينا لنا خول فانك والكتاب الى علي كدابغه وقد حلم الاديم لاغي خخ رك كاي نيرين واي جيكي ديكو بند ليتر اماتول شيطان وليد ابن عقبه ثم انه غناو غموم احمد الروفنا ادب لساني نياو كبلسم دفنا كو سي خيمدام نيرل نكو جيسي جي ني روف سي مبار وانطلق موي لسانه سي ميرم فما زلت دنيما كل مورد سي بيب روتواي بو خاني نريدو دانا نكو روت ومعرسين اك بيب بلاص نوبتل نوبلو كاي نجل بو خاني توسدو دانا نكو جيغانو دنيما اتفقدو ديكو نيميكو فافقدو ما ديكو نياك واستنجدو مي ساكون ديمل بمن ينسدو سي كوي كوي جيب فلا يجدو كوكا دوكو ام حتى خلت بما جورتني أن الجن نكي جن اختطفته دكو فك أو الأرض ولا سوف اختطفته دكو دك ون فما كابت مسما جانكون تيك في الغربة كسما دخان ليمد كهذه الكربة نكي بي جاقر ولا منيت مسيسما نت في سفرة تنك بن وياس بمثلها اللي يمغلي من سفرة تنك بن أنك بمي أنك لمي مات حكى الحارث ابن همام قال اني اجمعت مسلما دوغو حين قضيت فمن مت لي مناسك الحج مسنا دوغو بمقام موتد طيبية واقمت تما تخوى الوظائف العج والسج عج موي شو لبيك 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 يوي سج موي ولا الدرت بنغرية سيهدي يوي بما يغلى وظائف حجي لاجيتي ذكرتي اغلي اجيتي نسكي تور درت نانا ما استوى ان اقصد طيبه ما جبل طيبه مدينه منور مع رفقه من بني شيبه عند جروب بوكتي بني شيبه لازور برما سياره قبر النبي المصطفى واخرج ندخ ما من جن من قبيل من حج وجفا جيرو كو خاني دا فا اج با ييغال مانكيل يونتو عليه السلام لولو دا فا جنج حديث بني من حج ولم يزرني فقد جفاني كو اج تزياره سي وما كوكو دا مانكيل نما فونكو حرمين ني سيول ني عرب نياري حرم مكه و مدينه متشاجره ني نونو لا تي ايو لا ني نيك تي خاري فحرتما گلم جاخله بين اشفاق ديغنت نجاخره لو خاني يثبتني دا فا ماي توغلو دنگا و اشواق واشواق اك اي تشفيل يو خاني تنشطني دفا ماي ساور لو الى ان القي بني سان في روعي كي سما خول الاستسلام ومت رك
lu yàlla def baax na wa taxlibu ziyaarati qabrihi at ñu sànni ci sama xol ma notal ziyaara ci xabru yonen alayhi salaam fa aatamtu ma daal di tànn al qudata aw warukaay gëléem wa aadattu ma prépareel al uddata sama wàccaay wa sirtu ma dox wa rufqata ànd ak mbooloo ma waawu maiya la kon nag rufqata mafulu maahu ñu nasab ko noonu wa sirtu wa rufqata ma dox ànd ak mbooloo ma laanal wii dunu yixantalu ala urjatin ci ak sax dunu sax saxlu fen wala nani dunu yoqat fi ta'wibin ci yandoo dox ba cëg wala dul jëtin du jégeeni fanaane dox xatta waafayna banu dikkal baaba xarb bani xarb banu xarb giir la ci arab waxat aaboo te fekk ñibbisi nañu min xarb jóge ci ab xeex fa asmaana nu dogu an nu qaddiya nu jeexal dillal yowmi diiru bis bi li ci des ndax feeg bëccëge ngi am ci jënta ngi am ci